Irfan Waheed official YouTube channel. السلام علیکم، ویلکم، وش اتکے، بخیر راگلے، نمستے۔ من عرفان وحید، شما چارگا عرفان وحید آفیشل یوٹیوب چینل، چینل سبسکرائب بکن، نوٹیفیکیشن واسطہ گھنٹی نشان بزبر رے۔ ایشی چی بھی کہ من نوکیں ویڈیو شمارا بر وقت رسنتے۔ مرچی چوکہ شما زانے کہ دوشنبے و دوشنبے ما جہد کناں کہ ہر روچ یک نوکیں قصہ، یک نمدی ہے کہ یک انچیں چیزے دیما بیار، ردانکی چیزے بی۔ بلے چوکہ سئے چار چہ گیش دوشنبے گوستہ کہ ما ای چیز وتی سیریز کمو مئے چو اوشت آماچ بیتا۔ آ مئے وتی لہتے دزگٹی بیتگاں، پدا مارا یعنی کہ شوہاز کنگا چہ شوقیں شریں مواد دست نہ کپتگ کہ ما شمئے دیما بیارنے۔ بلے چونکہ من مرچی جہد کتا کہ یک انچیں چیزے دیما آرگ واسطہ کہ آ چیز یک زبردست چیزے، یک آزمانکے کہ آئی ءِ نبشتہ کاریں کیتھرین مینسفیلڈ۔ کیتھرین مینسفیلڈ نیوزی لینڈ ءِ یک مشہوریں زالبولیں شاعرے اور آئی ءِ اے آزمانک ءِ نام ءَ یک پیالہ چاہ، A Cup of Tea۔ گڑا اے لکھگ بیتا 11 جنوری 1992 ءَ، 11 جنوری 1922، و شنگ بیتا مئی 1992 ءَ۔ ایشی ءِ توکا یعنی کہ کارست ہما کہ قصہ ءِ ہما کہ کارستاں شمارا سمجھائیناں کہ اولی کارست روز میری ایں کہ آ یک سیریں جنین آدمے، یعنی تقریباً 2 سال پیسر آئی ءِ سیر بیتا گوں فلپ فل نامیں یک مزنیں مالدارے و سیریں مردمے ءَ۔ و اے جنین یک انچیں جنینے کہ بزاں اے شوق و شان والے جنینے، یعنی کہ ہرچ مردمے کہ ہر لگژری چیزے ہستے کہ اشی کرا ہستاں، شوقیں گد، شوقیں چمپل، سہر و دگہ ہرچ یعنی کہ چیزے کہ سیریں مردمانی کرا بی، سیریں مردمانی ہما کہ آئیکون باں، سیریں مردمانی ہما کہ شوق چیز باں، شو اپ کنگ واسطہ، دومی مردمانی پیش دارگ واسطہ، ای جنین روز میری کرا درست ہستاں۔ اور ایشی ءَ کہ ہرچ چیزے کہ شوق واسطہ بی، ای جنین کرا ہستاں، و ای جنین اشاں پیش داری، شو اپ کن، ای گپ ایشی ءَ سک باز وش بی۔ و ٹائم پاس کنگ واسطہ ای شاپنگ کن، بزاں کہ ہما دکان کہ لندن ءِ ہما مشہوریں دکان کہ ما آیانی کرا چیزانی قیمت سک گران ایں، ای ہمودا روتیں شاپنگ کن۔ و اے گپ ہم بزانے کہ ہما دور لکھگ بیتا کہ آ دورا نیوزی لینڈ برطانیہ ءِ یک کالونی بیتا، لہذا گڑا اے ہما ٹائم ءِ لکھتگیں قصہ ایں۔ و اے دگہ ٹائم پاس ءِ واسطہ اے لوگ ءَ کہ ٹائم پاس نہ بیتا، گڑا کتاب وانی، کتابانی توکا ہما قصہ وانی کہ آ قصہ آنی وانگا چہ مردماں یک چیزے سکگا برسی۔ و ایشی ءِ نامداریں نبشتہ کار ہستیں، یک روسی نبشتہ کارے، فیودر دستوفسکی، آئی ءِ نام ادا نبشتہ ایں۔ آ ہمے چی ءِ رائٹر ءِ قصہ آں زیادہ وانیت تو، یعنی کہ آئی ءَ ایشانی وانگ باز وش بی۔ و اے سجیں کار بیتا مئے کارست روز میری ءِ۔ گڑا شمئے وھدا زوال نہ کنیں، سیدھا کائیں، سیدھا بریں قصہ ءِ نیمگا۔ گڑا قصہ بندات بی، قصہ بنداتی ہم گوشگ لوٹاں کہ اے نبشتہ کار ہستیں کیتھرین مینسفیلڈ، یک انچیں نبشتہ کارے بوتگ کہ آئی ءَ وتی قصہ آنی تہا ایگزیکٹلی کلیئر بہ نہ گوشتگ کہ اصلا آ گوشگ چی لوٹگا ایں و قصہ ءِ مقصد چی ایں۔ آئی قصہ ءِ وانگا چہ رند ہما قصہ ءِ وانوک وت سرپد بوتگ کہ اصلا نبشتہ کار گوشگ چی لوٹگا ایں۔ گڑا اے قصہ ءِ تہا ہم چو قصہ ہمے وڑیں قصہ کہ یک رندے ہمے جنین بزاں کہ روز میری یک مارکیٹے ءَ دکان ءَ روت پہ چیزے ءِ بہا زورگا۔ گڑا دکان والے ہما زانیں کہ چوناں انچو یک چرپیں مردمے گنداں، گڑا وتی چیزانی تعریف ءِ کتابا پچ کناں۔ اے پدا روز میری ءِ دوستیگیں دکان ات کہ مدام ادا شت و اتک و چیزی بہا زرت۔ گڑا ہمے دکان والے ءَ روز میری ءَ را یک شوقیں ویلویٹ باکسے پیش داشت۔ و پدا اے دکان والے آتک مدام آئی ءَ ڈولداریں و شوقیں چیز پہ روز میری ءِ واسطہ ایر کتاں کہ اے براں آئی ءَ ہمے ڈبہ ایر کتگا۔ بلے مسئلہ ایش کہ اے باکس ءِ قیمت باز گران ءَ و من نزاناں کہ اے باکس ءَ بلوچی ءَ چی گوشاں، اگاں شما یکے زانے گڑا الما مارا کمنٹس بکن۔ و روز میری ءِ کرا انچو زر نیست ءَ، گڑا روز میری ءَ گوشت کہ ما انی ایشی ءَ بہا زرت نہ کناں، بلے ایشی ءَ دگہ کسا مدے، ایر کنے، من لازم دگہ روچے کایاں زیرانے۔ گڑا دکان والے ءَ گوشت کہ شر میڈم، تئی امانتے منی کرا ایریں، تو کجام بھی وھد ءَ بیا برے۔ گڑا آ دکان ءَ چہ در کئیت، ہور ایں، ڈن ءَ ہور ءَ، گڑا وتی گاڑی ءِ کرا اوشتاتگ کہ یک دگہ جنیں آدمے کئیت کہ رنگ ءُ صورت ءُ وڑ ءُ پیما چو گریب ءِ دروشما ات۔ گڑا کئیت روزمیری ءَ گوشیت کہ میڈم، تو منا کمے زر دات کنئے، منا یک پیالے چاہ ورگی ایں۔ گڑا روزمیری کمے حیران بیت کہ انچکیں گریبیں، انچو گریبیں کہ یک چاہے ءِ گرگ ءُ ورگ ءِ واستہ زر نیست۔ گڑا روزمیری ہما جنین ءَ گوشیت کہ برے منی لوگ ءَ، من ترا چاہ دیاں بور۔ او ہمے جنین کہ گریبیں جنک ءِ نام ات مس اسمتھ۔ اے یک کسانیں لاگریں جنینے ات ءُ عمر ءَ تقریباً روزمیری ءِ عمر ئیگ ءَ۔ سک گریبے ات کہ یک چاہے ہم زرت نہ کتے۔ گڑا روزمیری وھدے گوشیت کہ برے منی لوگ ءَ، من ترا چاہے گراں دیاں، گڑا باز حیران بیت ءُ پریشان ہم بیت کہ اینچکیں مزنیں ءُ سیریں مردمے منا وتی ہمراہی ءَ وتی لوگ ءَ برگا ایں، وتی گاڑی ءَ سوار کنگا ایں، چو مہ بیت کہ آ منا پولیس ءِ دستا بدات۔ بلے اصل ءَ روزمیری ءِ دماغ ءَ اے وڑیں ہچ ارادہ نیست ات۔ اصل ءَ آئی ءَ باز گدار ونتگ ءَ، ہمے واسطہ آئی دل ءَ یک نوکیں چیزے اتکگ ات کہ اے جنین ءَ وتی لوگ ءَ براں گوں، آئی ءِ لوگ ءَ برگ ءَ گوں اشی زند ءِ نوکیں یاتانی تہا یک گیشی یے بیت کہ من اشی کرا ننداں، نوکیں گپ گوش داراں، کمو منی دل وشتر بیت۔ او ایشی لوگ ءَ برگ ءَ دگہ ہم بازیں مقصد است اتاں کہ یک مقصد ایش کہ آئی جنین ءَ اے چیزاں ہم پیش دارگ لوٹگ ءَ کہ سیریں مردمانی دل ءَ ہم رحم استیں، آ ہم مردمانی درد ءُ تکلیف ءُ مجبوریاں سرپد باں۔ گڑا آ جنین ءَ منت کتی ءُ آ جنین ءَ منت، وتی دل ءِ ترس ہلاس کتنت ءُ روزمیری ءِ گاڑی ءَ سوار بیت۔ روزمیری ءِ لوگ ءَ وھدے دوئیں اتکاں، گڑا آئی ءَ جلدی جلدی مس اسمتھ وتی کمرہ ءَ، مس اسمتھ ءَ بارت کہ نوکر ءُ چاکر آئی ءَ مگنداں۔ گڑا آئی ءَ بارت وتی کمرہ ءَ، آس ءِ نزیک ءَ نندارینیت تاکہ آ وتارا وت دست ءُ پاداں بتاپیت ءُ کمے وتا گرم بکن۔ گڑا ہما جنین بزاں کہ مس اسمتھ سک باز شدیگ بی، گڑا روزمیری جلدی جلدی یک پیالہ چاہ ءُ لہتے سینڈوچ لوٹائینیت ءُ ہما جنین ءَ دنتش۔ گڑا ہما گریبیں جنین مس اسمتھ چاہ ءُ سینڈوچاں ورگا انت ءُ روزمیری سگریٹے روک کنت ءُ ہمے جنین ءَ جست ءُ پرس ءَ بندات کنت کہ تو بگو تو چون گریب بیتگئے۔ آیانی ہمے گپ نوکی بندات بوگا اتاں کہ آئی ءِ لوگ واجہ فلپ، فل اتک۔ چونکہ آئی ءَ وھدا آیگی نہ ات، بلے پدا ہم آ ہمے کہ جاگہ کہ آ دوئیں نشتہ گپ جنگا انت، فلپ، فل کئیت انت۔ آ باز حیران بیت کہ لوگ ءَ درآمدیں جنینے اتکگ، گڑا آ دروازگ ءِ دپ ءَ اوشتیت ءُ وتی جنین ءَ توار جت کہ بیا، منا گوں ترا یک پرسنل گپے است انت۔ گڑا روزمیری ءُ آئی ءِ لوگ واجہ فلپ، فل چہ اے کمرہ ءَ درکایاں رواں کتابجاہ ءَ، لائبریری ءَ۔ فلپ، فل اصل ءَ لوٹیت کہ من بزاناں کہ جنین کئے انت۔ گڑا روزمیری گوشیت کہ من یک گریبیں مردمے ءِ کمک ءَ کنگا آں، بزگ سڑک ءِ سرا گوں من ڈیک وارتہ، شدیگ بیتہ، من آورتگ ورگے دیانی، چاہے دیانی، پدا رو۔ بلے آئی ءِ لوگ واجہ فلپ ءَ اے گپ ہچ وڑ وش نہ بیت۔ آئی ءَ یک ساعتے ءِ واستہ ہم درآمدیں جنینے وتی لوگ ءِ تہا برداشت بوگا نہ ات کہ یک خطرناکیں چیزے کہ باریں ہدا بزاں کئے کجا چیں اتکا۔ گڑا چو وتی جنین ءَ گوشت کتگ کہ اے جنین ءَ چہ لوگ ءَ در کن گلینے، بلے آئی ءَ زانت کہ چو آئی ءِ جنین بزاں کہ روزمیری، آ درآمد ءُ گریبیں جنین بزاں کہ مس اسمتھ ءَ لوگ ءَ چہ ہچ وڑا در نہ کن۔ گڑا آ گوشی کہ شریں، بلے اے جنین باز ڈولداریں، شررنگیں جنینے۔ تو اے چیز کمو چارتا، ایشی کمو ہورت بچار، اے ماشاءاللہ سک باز ڈولداریں جنینے۔ وھدے کہ اے آ شپا مئے گوما شام کن، گڑا آئی ءَ الم جست بکن۔ گڑا روزمیری ءَ گوشیت کہ، روزمیری گوشی، شریں۔ اول سرا و روزمیری دل ءَ ہچ وڑیں زہر ءُ حسد بزاں کہ جیلسی پیداگ نہ بی، بلے یک جنین آدمی وتا تہ چنتا داشت کن۔ گڑا لائبریری ءَ چہ در کئیت ءُ اسٹڈی روم ءَ روت، کمے زر کاریت ءُ مس اسمتھ ءَ بزاں ہما گریبیں جنین ءَ دات ءُ آئی ءَ چو وتی لوگ ءَ در کن۔ پدا فلپ، فل ءِ کرا کئیت ءُ گوشی کہ آئی ءَ ما باز منت کتگ کہ شام ءَ مئے کرا بجل، بلے آئی ءَ شام ءَ مئے کرا داشت نہ کت کہ آئی ءَ گوشتہ منا ضروری کارے است انت، آ شتہ۔ مرچی من یک دکانی ءَ ویلویٹ باکسے دیستہ، من با بزیرانے۔ گڑا فلپ، فل گوشی، ہو، اے انچکیں گپے نہ۔ بلے ادا یک گپے گوشگ لوٹاں کہ چونائی ءَ اصل ءَ روزمیری ءَ اے گپ جست کنگی نہ، آئی ءَ سوال نیت جست کت۔ آ کمے اوشتات، کمو ساعتی ءَ تک ہچ نہ گوشتے۔ پدا وتی مرد ءَ را جست کتے کہ ایم آئی پریٹی؟ آیا من ڈولداراں یا اناں؟ ہمے گپ ءَ چہ اے قصہ ہلاس بی۔ گڑا اے قصہ ءِ تہا سبق چی انت؟ اے قصہ ءِ نبشتہ کار ادا مارا گوشگ چی لوٹگا انت؟ آ مارا اے گپ ءَ گوشگ لوٹگا انت کہ سیٹیں مردم ہمینچو چاہے مزن بہ باں، ہمینچو چاہے آیانی کرا گیشتریں دولت بیتیں، بلے آیاں کم کمکیں بھی گپانی تہا وتی ہما کہ چیز استاں آیانی دیر روگ ءِ ترس بیتیں۔ پرچا کہ مرد ءِ اینچکیں گپے گوشگا گوں آئی ءِ پورئیں ہما کہ ریئیکشن است اتاں، پہ ہما کہ ہمدردی است اتاں، پہ مس اسمتھ ءِ واسطہ بدل بیتاں کہ مرد ءَ گوں اے جنین شوقیں جنکے۔ گڑا آئی ءِ ہما کہ ہمدردیاں کہ آئی ءَ لوگ ءَ آورتگ گوں، آ سجہیں ختم بیتاں و آئی ءَ جنین وتی لوگ ءَ چہ در کو۔ پدا آ مدد ءَ چی واسطہ کنگ لوٹگا ءَ مس اسمتھ ءَ؟ ہمے واسطہ کہ آ وتی ہما کہ مردم استاں، ہما کہ سنگت استاں، آیانی دیما، ہما کہ دزگوار استاں، آیانی دیما ہمے چیزا پیش بداری کہ من ہم یک غریبیں مردمی ءِ مدد کتا، من ہم یک غریبیں مردمی ءِ کمک کتا۔ آئی ءَ ہمے چیز ءِ پیش دارگ ءِ واسطہ آ وتی لوگ ءَ آورتگ ات گوں۔ اے قصہ ءِ تہا استیں کہ پنچ مزنیں ہما کہ تھیم آں، پنچ مزنیں ندارہ آں کہ پیش دارگ بیتگاں کہ آیانی توکا کلاس کانشینشنس، فیمینزم، او مٹیریلزم، انسیکیورٹی او جیلسی۔ او اے قصہ ءِ تہا ہما کہ ویلویٹ ءِ باکس استیں، آ مٹیریلزم ءَ چی کنگا لگی، پیش داریتیں۔ او اشی ءِ نام کہ آ کپ آف ٹی، یک آ کپ آف ٹی، یک پیالہ چاہ، اے یک انچیں نامے، یک سمپلیں سادہ نامے کہ اے امیری بھی، غریبی بھی، آ دوئینانی ضرورت، چاہ ءِ ضرورت، دوئیناں کپیت، چاہ یکسا دوئیں ورنتیں۔ او اے قصہ ءِ تہا جیلسی ہم پیش دارگ بیتگ کہ یک غریبی ءِ واسطہ، یک سیٹیں جنینے، یک غریبیں جنینے واسطہ، وتی مرد ءِ یکیں گپا چہ آئی ءَ چقدر جیلسی آئی توکا پیداک بی۔ منتوار، سلامت باتے۔